بابا بک گهڻو لڳو آ. پٽ مان ڪجهه نه ڪجهه بندوبست ڪيان ٿو، تون گهٻراء نه، تون گهٻراء نه منهنجا ٻچا، مان ڪجهه نه ڪجهه ڪيان ٿو. هل ڀائي مت ڪم ڪري تو چال ئي نٿو نڪري يار. سيٺ اسلام عليڪم. وعليڪم السلام. سيٺ ڪم آهي ته مونکي بيهاريو مان غريب آهيان منهنجا ٻچا بک تي آهن. بابا هينئر ته ڪم ناهي مزور پورا آهن تون پهريان ڪٿي ظاهر ئي نه هئين وري ٻه ٽي ڏينهن صبر ڪر جڏهن چال ٿيو ته. سيٺ ڪم آهي ته مونکي بيهاريو منهنجا ٻچا بک تي آهن. ڪلهه تون ڪٿي ڪلهه ڳالهه ڪري ها نه. سيٺ مان غريب آهيان مون کي ڪم تي بيهاريو، مهرباني ڪري، منهنجا ٻچا بک تي آهن. هل سيٺ چيو. هاڻي ته منهنجا مزور پورا آهن، ڪجهه ڏينهن صبر ڪر، ڪم جي چال ڏسي پوء توکي مان ٻڌائيندس. ٺيڪ آ سيٺ، مهرباني ڪري مون کي ٻڌائجو. پريشان نه ٿي، الله ڀلائي ڪندو. ٺيڪ آ سيٺ، مهرباني ڪري مون کي ٻڌائجو، ضرور ٻڌائجو. همت ڪري همت ڪري وٺو ڀاء همت ڪري وٺو. السلام عليڪم سيٺ. ڪر خبر وسايا ڇا کپي؟ ادا او ادا مهرباني ڪر مون کي ٿورو سامان ڏي. مان توکي سودو بلڪل ڏيان ها پر ڇا ڪيان اڳيان پئسا ئي ڪونه ڏيان ٿي. پورا 4000 رپيا اٿئي تو ڏي. مهرباني ڪري پهريان انهن پئسن جو بندوبست ڪر پوء ٻيو کڻجان. بابا چيم نه جيستائين اڳيون قرض نه ڏيندين تيستائين ڪونه ملندئي ٻيو سامان. جان ڇڏ مهرباني ڪر وڃ. ادا او ادا مون کي ٿورو سامان ڏي رڳو منهنجا ٻچا بک تي آهن مهرباني ڪر. هڪڙو منهنجي. توکي هڪ چڪر سمجهايم نه، ڳالهه سمجهه ۾ ڪونه آئي. چيم نه، جيستائين اڳيون قرض نه ڏيندين، تيستائين ٻيو سامان ڪونه ملندئي. بار بار اچي ٿو ڪنڌ ۾ پئين. عجيب ماڻهو آهين يار. ڌڪو ڏيڻ وارو. چيم نه، جيسيتائين اڳيون قرض نه ڏيندين، تيستائين ڪجهه ڪونه ملندئي. مهرباني ڪري جان ڇڏ هاڻ ته ڪو ٻيو گيراڪ اچي. صبح صبح ساڻ بنا اچي مٿي ۾ سور وڌئين. اڳيون قرض ڏيڻ لاء ٻرو، باقي ٻيو سامان ڏي. اسان کي سيٺيون ڄڻ مفت ۾ ٿا ڏين، اتان کڻي ٿا اچون، هنن کي رکت تي ڏيندا وڃون. چنڊا چنڊا ڳاٽي ۾.